راڻي. جي جي. جيڪي ڳالهيون سمجهايون ته مان، جيڪي بيان چيو ته مان، اهو سڀ ياد ٿي؟ ها ها ياد آ، مون کي سڀن مان خطرو آ، سڀ منهنجي ڪڍ پيا آهن، سوٽ، ماسات، پڦاٽ، پيء آ، ڀائر آهن، وڏو ته خطرو مون کي امان مان آهي، جيڪا منهنجي اچي ڪڍ پئي آ. مطلب ٽوٽل جيڪي ٿي پاڙي اوڙي جا ٿي، جيڪي مالوٽ ٿي، سڀن جا نالا اتي ڏيندين. سڀن جا نالا ڏيندم مان. پڙهائيس پڙهائيس شرم ته اچئي ڪونه ٿو ها ها دودو ٿي تيار ٿي ويٺو آ ته بيان ڄارائڻ ٿو وڃانس. اڙي مائي ڪو شرم اٿو ڪو حياء اٿو ته پيء ماء مون توهان کي هاڻي ڀؤ آ ها ڀائرن مون توهان کي ڀؤ آ جن توهان کي روا مٿن تي پارايا اجرڪ رکيا ته اسان جون نياڻيون هن ڀينريون هن حياء اٿو ها جيڪو لوٺو ههڙو مليو ٿو پنهنجي مرضي تي نڪاح ڪري ويٺيون هن بيان ٿيون ڏين ويٺيون پيء ماء جي مٿئون ها شرم ڪيو اڙي شرم ڪيو، ابو ته ابو هوندو آ نه، ابو سر تغاريون کڻي ۽ ٻچا پالي ٿو، مزدوريون ڪري ٿو، منهنجي نياڻي آ، وري شاديء جي مند ۾ وري اهو ويچارو پريشان، ڏاج ڄڻا هن، نياڻيء کي خالي ناهي گهرئون ڪڍڻو، سڄي عمر جو ڀاء جو، پيء جو، جيستاڻي جيئرا هن ماء پيء جو ذمو آ نياڻين جي لاء آ. توهان انهن لاء ٿا چئو ته اسان کي خطرو آ، ماء مون به خطرو ٿي ويو، پيء مون به خطرو ٿي ويو، ڀاء مون به، ماسات ماروٽ ته کڻي پري ڪر، اهو پري جو رشتو آ، پر اهي به ته وارث آهن نه، نالو ڇو نه کڻندا، توهان بس منٽ ۾ نڪاح ڪري بيان نه ٿجو، اٿئو ڪو حياء؟ پوء ماسي ڇا ڪيون، دل آ نه مجبور آ، دل کي ڪير ڇا سمجهائي سگهي ٿو. ادي اسان به ته پيار جو پرڻو ڪيو آ، ڪو گناهه ٿورئي ڪيو اٿو. ڪيو آ. ڳالهه ته ٻڌ ادي، ادي جو ائين ڪرائي ها پاڻ هرتو وڃي شادي. ادي ائين نه چئو، مان ان جو ساهه ڪڍي ڇڏيان ها. پوء اتي غيرت اچئي ٿي ها؟ مان جو وڃي پنهنجي مرضي ڪيان ها، ڦاهو ڦڪيان ها، پوء تنهنجي دل تي ڇا گذري ها؟ ادي، پيار جو پرڻو ته پري رهيو، اگر منهنجي ڀيڻ جو ڪو نالو وٺي ني، زمين ۾ زنده پوريندومانس. اتي غيرت اچئي ٿي، اتي غيرت اچئي ٿي ته منهنجي ڀيڻ جو ڪو نالو کڻي ته مان ان کي جيئرو پوريندومان. اڙي بي حياء، هوء به ته ڪنهن جي نياڻي آ نه، هوء به ڪنهن جي ڄائي آ، ها، هن جو به پيء آ، ڪا عزت آ، ماء آ، ڀائر آهن، ها، ته هوء ڪنهن جي ڄائي ناهي ته هن کي ڏٽا پوزيون ڏئي ۽ هن سان شادي ڪرڻ جي لاء تيار ڪري نڪاح ڪري اڃا چڙهي ٿو هلي وڃي بيان ڏيڻ ته ڪو شرم اٿي ها تهان ڇوڪرن مردن کي شرم حياء ڇو نه ٿو اچي هنن کي چوندا آهن ڇوريء کي ته عقل آ ڀئي کڙيء ۾ هنن کي کڙيء ۾ عقل آ نه هنن کي عقل جو هجي ته ائين ڪن. دل ته کوتي سي لگي تو پري ڪيا چيز هي. اڙي دل دل ماء جي دل نه هئي ها پيء جي دل نه هئي، ماء جنهن سيني سان سانڍي رکي، ماء جي دل نه هئي، اهي سڀ بيڪار ٿي ويا، تنهنجي دل اچي هن سان لڳي، هان؟ پوء ماسي اڳو پوء شادي ته مون کي ڪرڻي هئي نه، پوء ڇا ڪيان؟ اڙي ٻه ٽي ڏينهن صبر ڪرين ها، پيء ماء پاڻهي تنهنجي شادي ڪرائي ها نه. ڪونه پيا ڪرائين، ٻيو هن جهڙو مون کي ملي به ڪونه ها، هن سان دل هئي منهنجي ڏاڍي. ٻڏي نٿي مرين، توکي هن جهڙو نه ملي ها ڪونڌر. اڙي جيڪڏهن تنهنجو هن سان هيو پيار، جي هن کي تون چاهين پئي، ماء هوندي آ، دوست به هوندي آ، ڌيء جي ماء، سهيلي به هوندي آ، ڌيء جي ڌيء ته چوندا آهن ماء، ماء ته چوندا آهن ڌيء. تون ماء کي چئين ها، امڙ، مان فلاڻي کي پسند ٿي ڪيان. ماء کي چيو هئم، ماسي اها نه پئي مڃي. اها چئي پئي ته پڻهين کان مان ڊڄان ٿي. پوء ڇا ڪيانس؟ پوء بس مون کي اهو ڪارو منهن ڪرڻو پيو. بس پوء اهو توکي تئو ملڻو هو. ها. ها، تون ڏسان ڪيئن ٿي وڃين. مان چوانء ٿي ته ويهه، پنهنجن تي ٿو بيان ڏيارائيس، توٻرو ڪنهن جاء جو. ڇا ٿي چوئي پئي؟ پوء معنيٰ تون نه هلندين مون سان گڏ؟ نه هلندو، نه هلندو. اسان پاڻ ڄائن وارا آهيون، نياڻين وارا آهيون. اهي ٻيا ٿي هي مان بي ديده. تنهنجي ڪري نڪري آئي آهيان. حالت ته ڏس، ڪيئن مردن کي خراب ٿيون ڪن. هي پوء اتي ويندم ته مون کي ماري ڇڏيندا. اڙي او بي سمجهون، بي سمجهون، عقل جي گهٽتائي اٿو. پيء ماء جو وڏو دل آ، هان؟ پيء ماء توکي معاف ڪري ها، ڇا ڪري ها توکي پيء ماء، ها تون پيء ماء کان وڃي معافي وٺين ها، بخشني ها، پر ايترو خيال ڪيو ته پيء ماء جي عزت ڇو ٿيون مٽيء ۾ ملايون، ويچارا ڀائر نه ٻاهر نڪري سگهن، نه ڪنهن هوٽلن تي ويهي سگهن، جاتي ويندا، اوهيو فلاڻيء جو ڀاء اٿو، ان جي ڀيڻ ڀڄي وئي. اهو امان ڀڄڻ جو وڏو داغ آ، ڪنو داغ آ، اهو سڄي زندگي نه لهندو آ، قبر تائين اها هوندو آ، فلاڻي جي ڀيڻ ڀڄي وڃي شادي ڪئي. سو سمجهه وٺو، سمجهه وٺو. الله جو نالو اٿو سمجهه وٺو. مان ته دنيا جي نياڻين جو خير ٿي گهران چوان ٿي سڀئي پنهنجي گهر سان وڃن، الله ڪري عزت سان شادي ڪري وڃن، اهي پيار جا پرڻا نه ڪيو. پنهنجي پيء ماء جي عزت ڪيو. تون به دوڏ ڳالهه ٻڌايائين نه؟ چوانء ٿي پاڻهي وڃي معافي وٺين، ڪونه توکي چوندا ڪجهه به. معافي وڃين، مان به ٿي هلانء تهان ڏي. قرآن مٿي تي کڻي مان به معافي وٺنديمان. معافي وٺبي آ، ڀڄائبو ناهي نياڻين کي. تون مان کي چئين ها، مان هلان ها، مان ميڙ ڪيان ها، توکي ڄن ها، ڇو نه ڄن ها؟ راڻي. ها، تو جيئن چئينس. ادي چوين سچ ٿي. پر پوئتي مون کي خطرو اٿئي. پوء هاڻي تنهنجي جيڪا صلاح. الله ڀلو ڪندو. ناهي خطرو. مان توهان سان گڏ ٿي هلان. مان توهان سان گڏ ٿي هلان. معافي ٿا وٺون. ابو امان نه چئي پر ڀائر ڪونه ڇڏيندا. مان ڀائرن کي به پوتي لاهي پيرن تي اڇليندس. الله ڪندو سمجهي ويندا. ڪهڙي ناراضگي آ. پر اهو قدم ڪا به نياڻي نه کڻي، مان هٿ ٿي ٻڌانء. ائين نه ڪيو منهنجون امڙيون، منهنجون ڌيئريون، منهنجون نياڻيون ته انهن ڇورن جي ڏٽن تي، پوزين تي نڪاح نه ڪيو. ڪي ڪاٿي ٿا ڇڏي وڃن وري ڪي ڪاٿي. وري اهي ٻڌان ٿي ڪا دارالامان ۾ پئي آ، ڪا ڪاٿي پئي آ. منهنجو ته اندر ٿو ڏري ته اهي نياڻيون اسان جون آهن.